دروت و درابات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے تو وش و دراہ سلامت باتے، امروز بہار باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، وھدے کہ ما بلوچستان، ہاس کن ضلع کیچ ءِ نیمگا لبزانکی حوالہ ءَ نگاہے شانک دہیں، 990 ءِ زمانگ ءَ مزنیں چست و ایر ما گندیں لبزانکی، اودا پروگرام بہ باں، ڈرامہ بہ باں، تھیٹر بہ باں، مشاعرہ بہ باں، دیوان بہ باں، شعری دیوان بہ باں۔ اودا لہتے انچیں سنگتاں کہ آ چہ ہما زمانگ ءَ روچ مرچیگ ءَ ہم کہ استیں گون انت گوں، ہوار انت گوں بلوچی زبان ءِ، لبزانک ءِ، میوزک ءِ، شاعری ءِ دیمرئی ءِ ہاترا۔ منی یک باز جوانیں و کوہنیں دوستے، مہروانے کہ آئی ءَ وتی دمگ ءَ، وتی علاقہ ءَ بازیں آرٹسٹ آناں پروموٹ کتا، دیمرئی داتا، آہانی دلبڈی داتا، اسٹیج پروگرام کنائینتا، مشاعرہ کنائینتا، دیوان کنائینتا، لبزانکی گل ہم ٹہینتگاں۔ تربت ءِ یک میتگے کلاتک، کلاتک ءِ کشا مینو۔ تو اے جاگہاں کہ استیں لبزانک، ادب کہ استیں ردوم زیران۔ ہمودے یک جاہمنندے، بلوچی زبان ءِ یک جوانیں شاعرے، نبشتہ کارے، گوں ما ہم دیوان ءَ زاہد عابد۔ بیایت رمیں زاہد عابد ءَ گند و نندے کنیں و زاہد عابد ءِ ہیال و لیکہاں گوش داریں۔ جی عابد، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءِ تہا، ہسٹری میکر ءِ دیوان ءِ تہا، بلوچی دیوان ءِ تہا کہ تو مارا وہد دات، تئی منت ءَ گریں کہ مزنیں مدتے ءَ پد پدا من تو دوچار کپتگیں۔ درستاں چہ پیش ما اسحاق خاموش ءِ مہرانی منتوار کہ مرچی منی انٹرویو کنگا ایں، بارے چی جست و پرس کن۔ عابد، ما جست و پد تئی بابت ءَ گیشتر ہما کہ شعری ادبی حلقہاں ترا زاناں، تو پجاروک ئے، تئی بازیں شعر گشندہاں گشتگاں، مشاعراں، دیواناں ہم۔ بلے تو وتی لبزانکی ہما کہ سفر ایں، ہما بنداتی زمانگ ءَ تو کموکے مئے ہمے نوکیں کہ مردم ادبی دنیا ءَ اتکگاں، آ شمئے زمانگ ءَ بزاناں کہ شمئے زمانگ ءَ ادب لبزانک چون بوتہ، تو وتی علاقہ ءِ توکا چونی ءَ گوں لبزانک ءَ گوں ادب ءَ گوں شاعری ءَ گوں کپتگ ئے؟ شریں اسحاق جان، تو من جستے کو۔ یکے آ زمانگ بوتہ، نہ فون بوتہ، نہ کہ نیٹ ءِ سسٹمی بوتہ۔ صحیح۔ مئے رابطہ چطور بوتہ گوں سنگتاں؟ اچھا، منا آ زمانگ انچو یات نہ، بلے ما انچو ترا گوشیں کہ تقریباً 92، پرچا ما 92 ءَ و ایف ایس سی ءَ وانگا بوتگوں، منا شاعری ءِ شوق بوتہ۔ تو ناصر سعدآبادی ءَ منا حال دا کہ تو بیا ادا دیوانے استیں۔ دیوان کہ ایر کتا، گوشی کہ گلزار گچکی ءَ۔ ما ہما زمانگ ءَ چہ شتگوں گلزار گچکی ءِ بدولت ءَ چہ اود ءَ ما ہمے چست و ایراں سرپد بوتگوں، منا شوق بوتگ کہ ما وتی شاعری ءَ دیما ببریں۔ گڑا لبزانک ءَ تو چاپ بوتے، پدا زندمان ءَ چاپ بوتے، ماہتاک بلوچی ءَ چاپ بوتے، ترا یاد ہے کہ اولی شعر تئی کجا چاپ بوتا؟ من یات نہ۔ یات نہ۔ اچھا، یا زمانگے ما 994 زمانگ ءَ کہ ما تئی دمگ ءَ باز شتا اتکگ، تو ما دیست کہ ڈرامہانی یک سلسلہ شروع کتا، گشندہ اتکگ اتاں، اے آرٹسٹ کے کے بوتگاں؟ اچھا، کہ وتی تعارف وت شر نہ کہ ما وتی تعریف ءَ بکیں، باقی ہرچی کہ چست و ایر بوتگاں، منی دست مان بوتگ۔ او اسٹیج ڈرامہ ما کتا، مرچی کہ حفیظ لال انچو مشہور ہیں، اسٹیج ڈرامہ من پرماتگوں۔ من یاد ہے، ہما اسٹیج ڈرامہ کہ بوتا، ہاں، بالکل۔ او اودا بے مشاعرہ و دگہ ہرچی اسٹیج شو بوتگاں، منی شنک پہ دست مان بوتگ۔ اور میوزک ءِ حوالہ ہم بازیں ما گندے تئی دمگ ءَ کہ استیں گشندہ، باز نامداریں گشندہ ہم است، چونکہ عبداللہ ثناء ءِ وڑیں گشندہ، آ ہم تئی گوما نزدیکی بوتگاں۔ تو اے گلوکارانی گوما، گشندہانی گوما رندا یک نزدیکی گوں تو بوتا یا نہ؟ بچا اولی گشندہ عبداللہ ثناء بوتا۔ عبداللہ ثناء بوتا، عبداللہ ثناء یا مشاعرے اتکگا یا شعرے وانت۔ شعرے وانت تو ما ہمیدا کیمرہ مینی کنگا اتوں۔ پدا وت اتک منی کرا کہ ما بچار، ما ہمے کیسٹ ءَ وتی پیش دار منا، منی کیسٹ ءَ پیش دار، تو چی ریکارڈ کتا، من چون گوشگا ہوں۔ صحیح۔ گڑا ما ہمے آ ٹائم ءَ وی سی آر ءِ زمانگ ءَ، ٹی وی، وی سی آر آورتاں وتی بیٹک ءَ گانا اشکناں، تو ہمیدا چہ عبداللہ ثناء ءِ گوں نزدیکی بو۔ واہ۔ من چارے عبداللہ ثناء ءِ وشیں آوازے۔ تو ما ابراہیم پٹھان ءِ کرا، انا، گلشیر دشتی ات مئے کرا۔ صحیح۔ گلشیر دشتی ءَ را من گوشت کہ یار، اے وشیں آوازے، تو ایشی ءَ گوش دار۔ گلشیر ءَ گوش دار، زبردست آوازے ہو۔ من گوشت، نوں استاد شوہاز کن۔ صحیح۔ استاد شوہاز کن کہ برے روی ہو۔ ما آ زمانگ ءَ مئے کرا گاڑی نیستا۔ ما کلنڈے پرپٹے ءَ سوار بوتے۔ اچھا۔ ما شو اودا عبداللہ ثناء ءِ لوگ ءَ، پٹھان کہورا، شزدر ءَ۔ عبداللہ ثنا زو ما شتیں استاد خلیل رونق ءِ کلب ءَ۔ تو استاد خلیل رونق ءِ شاگرد باز اتاں۔ استاد خلیل رونق ءَ کموکے نکرا کو۔ شاگرد باز ءَ چون ایشی آئیں باز گپے جا، گڑا رندا ما ریکویسٹ کو، مگو استاد تو منا پاکجا نیارے، پر تو شی آواز ءَ گوش دار۔ گڑا آواز کہ گوش داشت نا، سمجھات۔ واہ۔ چونی آواز، آئی وتی جندے زبان وتی گپ انت کہ ما ہمے وڑیں آوازے شوہاز ءَ بوتگوں۔ واہ۔ مارا پاد کو برتے استاد رفیق ءِ کلب ءَ کہ ایشی ءِ کرا طبلہ والا نیستا۔ پدا ما شتیں استاد رفیق ءِ کلب ءَ، استاد رفیق ءَ اودا ردم جا۔ کلب تربت ءَ؟ تربت ءَ۔ جا۔ تربت ءَ کیچ ءَ۔ ہاں، ہاں۔ استاد رفیق ءَ ردم جا، عبداللہ ثنا ءَ گانا جا۔ گڑا چی کریں؟ استاد خلیل رونق گوشی۔ ما آتکیں پدا خلیل رونق ءِ کلب ءَ۔ گڑا خلیل رونق ءَ گو بس منی حوالہ ایں، شمارا کار نے۔ اچھا۔ ہمودا چہ عبداللہ ثنا ءَ سکے او منی یک و دو شعرے لوٹے، من دات۔ اچھا، دومی ایش ایں بچار، اے قصہ دگہ یک باز دلچسپیں قصہ اے، چونکہ تو عبداللہ ثنا ءَ گوں من نزدیک، اے گڑا کجام زمانگ ایں کہ تو یک وزٹ یا دبئی ءَ روئے، او عبداللہ ثنا کہ استا باگ یا اودا کارا بی، آیا اے زمانگ ءَ اے عبداللہ احمد کمو باز سکے تو پدا شت یلہ ای دا یا اگاں نہ چہ پیسر؟ منی اشکنگا چوشیں واقعہ بوتا تا ایما؟ اے شریں جستے تو من کو۔ ہاں۔ عبداللہ ثنا آواز کر ما اشکتگا، بلے باج ءِ ضرورت ات۔ ایشی ءَ یا سنگت یا ایشی ءَ ویزا ءَ کش ءَ۔ ایشی ما روی زاہد باج ءَ شوہاز کنی۔ دبئی ءَ روی، ادا منا زرے نی، گنجائشے نی، چیزے نی۔ ما انگا مگو مارو اللہ مالکے، نہ ما روی۔ گڑا عبداللہ ثنا شو دبئی ءَ۔ تقریباً 11 ماہ کاری کو۔ ما ہمے ٹیم ءَ شتوں دبئی ءَ من سرکا۔ آ ٹیم ءَ موبائل نیست ءَ، خط و کتابت ءِ دور ءَ۔ ہاں۔ ما ہمائی ءَ، ہما ایڈریس ءَ گوشاں، پتہ ءَ گوشاں۔ ہما من خط ءِ سرا لکھتگ، منی پتہ ایشی من گوں پیداک اوں۔ من شتوں ہمودا، یقین کن منا گوشتی کہ من گوں تئی واسطہ چے بیاریں گوں؟ من واسطہ جوڑے بوٹ بیار گوں۔ من بوٹوں چمدا چہ بگو۔ اچھا۔ ہاں۔ گڑا ما شتوں ہمودا، منی براتوں دبئی ءَ۔ اے شریں جنسی گاڑی گون ءَ، واچی ءَ، شیخ زاہد ءِ دور ءَ۔ جی ہاں، داد کریم صاحب۔ ہاں، داد کریم صاحب۔ ہاں۔ گڑا من داد کریم ءَ مگو، من گو منا مردمے ملگی۔ بریں شوہاز کہ مگو ایڈریس ایشیں۔ گڑا ما شتاں شوہاز کاں، باگ در گیت۔ مئے گاڑی اوشتات۔ ہاں۔ مئے گاڑی اوشتات تاکہ آ بزاں اودا بیچارگ اسپستے رونگا۔ ہاں، ثنا۔ ہاں۔ ہاں، ہاں۔ ہاں۔ آتک آئی ءَ ویرانو برے شیکی چی اتک دے کا ملوٹی کہ منی گاڑی ءَ لوڈ کاں۔ صحیح۔ آتک مارا دیستی مئے عزت کو۔ شاباش انت، شپا مارا نادینت، مارا چنڈے نانے وارینت۔ گڑا من وتی ہمراہی ءَ بگ گوں۔ گوشی منا اربابے ہستے، من نیلی آں۔ من تئی ارباب ہر کسے لوٹائینے۔ کہ تئی علاقہ ءِ گیں۔ من گو نام کہ؟ گوشی واحد۔ من گو لوٹائینے۔ گڑا یکے راہ دا آٹے منا فون نیستا۔ یکے راہ دا ارباب ات۔ من گو اے منی مردمے۔ ایشی ءَ سے چار روچے اجازت بدے، بلے منی گوما کئے گوں۔ واہ، واہ، واہ۔ گڑا آئی ءَ اجازت دا۔ آئی ءَ اجازت دا، من اناں اجازت نہ دا، گوشی تو برو کیت نہیں ہو۔ نو پدا دوبارہ اجازت دا، گڑا آت بریمیا اتوں ما۔ آ ٹیم ءَ الین و بریمی یا جمپ یا فاصلہ بس۔ یا بندی بستگا۔ صحیح۔ دگہ ہچ کی سسٹم نیست نا۔ گڑا آتک ہمودا بریمی ءَ۔ ما آخر نشتاں دو سے روچا۔ او گپ و تران بو، حال احوال بو، من گو تو ترا ادا ذلیل مکن، تو ترا بزگ مکن۔ ترا سکگی چیزی۔ گوشی منی انگا باجا زر شوہاز نہ۔ او۔ من چکے ما انگا باجا زر شوہاز نہ۔ پشت مرکاں وتی باجا برے۔ تئی باجا اللہ مالکے، ما ہمودا ترا زوریں دئی۔ تو بیا، تئی اے وڑیں آوازے تو ادا ترا ذلیل کتا۔ گوشی ٹھیک ہے، تو برو من کائیں۔ تقریباً 8 ماہ، 9 ماہ، 10 ماہ، ہمینچو وہدے دیرگیں وہدے من یات نہ انت۔ ہاں۔ بلے واپس ات۔ واپس ات، آ ٹیم پہ دبئی ءِ جہاز نشتاں، پسنی ءَ۔ تو زاہد من دیما بیا۔ ما شتوں پسنی ایئرپورٹ ءَ، پک اپے آ ٹائم ءَ بک کو، آ ٹائم ءَ روڈ موڈ کچا اتاں۔ پسنی ایئرپورٹ ءَ چہ ما زور، ما راہ اتکاں، گڑا تک لوگ ءَ رسیں۔ من گاڑی کرایہ گون نہ۔ او، دبئی ءَ چہ پیداک ئے، گاڑی کرایہ گاڑی کرایہ گون، مگو ہچ مسئلہ فقیری مردم۔ گاڑی کرایہ گون، مگو ہچ مسئلہ نہیں، صرف تو برو لوگ ءَ بنند، تی بندوبست وت کئی۔ پدا رندا گڑا ہمیشی ہما کہ من گوشتا گلشیر دشتی اتکگا۔ ما ہمیشی ویڈیو گلشیر ءَ رسونائیں۔ ایشی بچار کمو چارے تے یار چونیں آوازے، مگو تو استاد شواز کن۔ عابد، ما وتی گپاں بریں دیما۔ شرپنداں، مرچیگیں ہاترا عابد ءَ گوں، زاہد عابد ءَ گوں ما ہمینچو، باندا پدا گوں ما ہوار بہ بیں، باندا پدا ما اے گپانی درچا پدا دیما بریں۔ نہ لوگ است نہ جاہ و در، لہتیں روچ بی، منا چندے روچ بی، منی ہوش نئیں برابر، منا لہتیں روچ بی، منی سر نئیں برابر، منا لہتیں روچ بی۔ نہ لوگ است نہ جاہ و در۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔